እንታይ ነገር ኣለዋ እዛ መቅደስ እዚኣ እንታይ ኣለዋ ክንሪኢ ዓይና ዳሓዘቶ ነገር እግዚኣብሔር ይመስገን። ዕብራውያን 8:5 ርእይዎሞ ዕብራውያን 8 ምዕራፍ ሕጂ ንመለስ ዓንተ ወይ 8 ምዕራፍ ፍቕዲ 5 ብጣዕሚ ምስጢር ዝኾነ ዘረባ እዩ። እቲ ኣቶም ናይታ ሰማያዊት ምስልን ፅላሎቱን ዘገልግሉ ንሙሴ እቲ ድንኳን ክገብር ክደሊ ከሎ ብራእይ ከም ተባህለሉስ ኩሉ ከምታ ኣብ ከረን ዝረኣኻያ ምስሊ ክትገብር ኣስተብህል በሎ ሕዝዋ። ሕጂ ግና ንሱ ማእከላይ ኣብ እቲ ሓይሽ ተስፋ እተሰረተ ዝበልፅ ክዳውንቲ ከም ዝኾነ ዝበልፅ ኪዳኑ ከም ዝኾነ ክሳዕ ክንዲ ዝበልፅ ኣገልግሎት ረኸበ። ነቲ ቀዳማይ ኪዳን መንቀፍ ተዘይህልዎ ተኻልኣይ ስፍራይም ተደለየን ነይሩ። ስለዚ ከዓ እያ እናነቐፎም ከምዚ ይብል እንሆ ምስ ቤት እስራኤል ምስ ዩዳን ሓድሽ ኪዳን ዝኣተሎም መዓልትታት ክመፃእን ከምቲ ብኢዶም ሒዘካ ምድሪ ግብፂ ዘውፃእኩም ከለኹ መዓልቲ ምሰቦታትኩም ዝኣተ ኮይዳን ኣይኮን ንሳቶም ብኪዳነይ ኣይክፀንዑን ኣነ እውን ሸለል ኣይክብሎም እየ ንበይኑ ኪዳን እዚ ቨሪ ሲሪየስ ኣፀሓፋኹም ኣፀብቆ ካልእ ኪዳን ዝሓዝኦም ዳኣትዎ ኣብዚ ምሳቱ ምስ ዕብራውያን ክንጠቕሶ ንዲና እዚ እሺ ሕጂ 9:23 ዕብራውያን ኣብኣ ከለኹም ዕብራውያን 9:23 ከተሓዘልኩም ይኹን ዳሓር እምበኣርሲ ምስልቲ ኣብ ሰማያት ዘሎ ነገር በዚ ክፀሪ እቲ ሰማያዊ ንርእሱ ግና ካብዚ ብዝሓሸ መስዋእቲ ክፀሪ ናይ ግዲ እዩ። ክርስቶስ ሕጂ ኣብ ቅድሚ ኣምላኽ ክረኣየልና ናብኣ ናብታ ሰማይ ኣተወ እምበር ኣብቲ ምስሊ ሓቂ ኣብቲ ብኢድ ተገብረ መቅደስ ኣይኮነን ዝኣተወ። ሕጂ ረአዩ ቤት መቅደስ ተኸፊታ ኢልና እያ። ክርስቶስ ዝኣተወ ኣብ ላዕሊ ደላ ቤት መቅደስ እዩ፣ ኣብዛ ምድራዊት ቤት መቅደስ ኣይኮነን። እሺ ኣብቶም ዓንቶ የድረቐስናዮም ኣቦታት ኣብ ብሉይ ኪዳን ዝኣተወሎም ኪዳን ዶይኮነ ኣብቲ ሓዳሽ ኪዳን ብሓዳሽ ኪዳን ተመስረተት ካልእ ከተማ ወይ ድማ ካልእ ቦታ ይኣትዩ ይብለሉ ሕራይ ከምቲ ሊቃነ ካህናት ብዓመት ብደም ካልእ ናብ ቤት መቅደስ ዝኣቱ ንሱ ብዙሕ ሳዕ ክስዎ ኣይከኣልን። ብዘይ እዚ ካብ ምስራት ዓለም ጀሚሩ ብዙሕ ሳዕ መከራ ክፀግም ተገብኦ ነይሩ። ሕጂ ግና ብመስዋዕቲ ርእሱ ንሓጢኣት ክስዕር ኢሉ ኣብ መወዳእታ ዘመናት ሓደ ግዜ ተገልፀ። ንኺድ እንታይ እዩ ቤት መቅደስ እዚ እንታይ ዳሓዘ እዩ? ታቦት ሒዙሎ ኢልናዮ ቨሪ ሲሪየስ ታቦት ሒዙሎ ኢልናዮ እሱ ምስተኸፍተ ከዓ ነጎዳን በርቅን ወፅ ኢልናዮ እዚ ክርስቶስ ዝኣተወሉ ክርስቶስ መርዓው ዝኣተወሉ ቤት መቅደስ እንታይ እተይልናዮ ሶሪ መበል 13 ክንርኢ ኢና። መበል 13 መርዓት ገንሸል ዝግበረሉ ቦታ እዩ። መርዓት ገንሸል እዚ መርዓት ገንሸል ዝግበረሉ ቦታ እዚ ቤት መቅደስ እዚ ተኸፍተ ድሎ ዘሎ መርዓ ናይቲ ገንሸል ኣብዚ ክካየድ እዩ ማለት እዩ። ይሪኦ ነይረ ኮመንተሪታት ከፅንዕ ከለኹ ኣብ ዳሓለፈ ዓመት ይዝከረኒ ኮመንተሪ ብዙሕ ዘረባ እዮም ዝዛረቡ እና ቴሎጂያን ኣይዶሎጂ ምንፅፃር ምፅናዕ ፈቲ እና ኖ እዚ ልምምድ ነንበይኒ እዚ ቤት መቅደስ ካልእ እዩ እቲ ሴርሞኒ ካልእ ቦታ እዩ ዝኸውን ይብሉ ግን ወድያው ዝሰመርክዎ ኣነ ምስተኸፍተ ድሕሪኣ ሴርሞኒ እያ ትብል። ሕጂ እቲ መርዓ ድካየደሉ ቦታ ማለት እዩ እታ መርዓ ትፅዋዓሉ ትዕደመሉ ኣብዚ ንርአዮ እያ ራይ ዮሃንስ 19:7 ራይ ዮሃንስ ኣብዚ 19 ሕጂ ተኸፊቱ ንመጀመርያ ግዜ ርኢኹምሞ ኢኹም ከም ድምፂ ብዙሕ ሰብን ከም ድሃይ ብዙሕ ማያትን ብርቱዕ ነጎዳታትን ዝበለ ከዓ ትኩሉ ዝኽእል እግዚኣብሔር ኣምላኽ ነጊሱ እሞ ሃሌሉያ መርዓ ትገንሸል በፂሑ መርዓቱ እውን ተዳልያዮ እሞ ንተሓጎስ ባህ ይበለና ንዕኡ እውን ክብሪ ንሃብ ኩሉ ከሎ ሰማዕኩ። ሕጂ ኣብዚኣ ስምዑ ኣብዚኣ ስምዑ ሕጂ ቅዱሳን እቲ መርዓ ተዳልዩ እታ መርዓት ከዓ ተደልያ ተወድአ ነገር እዩ። ክልቲኦም እዮም ተዳልዮም ክልቲኦም እዮም ተዳልዮም ማለት እዩ። ድሒራ ደላ ረእይዋ ድሒራ ደላ ሕጂ ብን ዝበለ ፃዕዳ ሻሽ ፅሩይ ክዳንን ትኽደን ከዓ ተዋህባ መንያ ሕጂ እታ መርዓቶም ቅዱሳን እቲ ሻሽ ድማ ጽድቅቶም ቅዱሳን እዩ። ኦ ማይ ሎርድ ኦ ማይ ሎርድ ብን ድበለ ሕጂ ብእምነትን መንፈስን እናጸዲቕና
كدان لبس بأمنتنا تخدينا يو أو منفسنا شعو أجن اتخدان ليترالي تساعد خدان كوهبنا ليترالي إذا ساعد خدان كأترجم تايو تصدق تون قدسا بخرسوس صدق وحج آمين ومود الله وحج تقبل ومود الله وحج تصدق بعض الخلب سوي مش بعك أب زياء تادول كخم زياء زامر عزياء من اللوا زامر عزياء بخل عينة منطق زحلفو اللوا بخل عينة منطق زحلفو اللوا زامر عزياء زامر عزياء بخل عينة منطق زحلفو تاي مالت كي بخل عينة منطق كندي عينة منطق رئينا نيرنا شو مونت عينة منطق رئينا نيرنا ويكا أنتاي كبرها لكم دلي زي ولا نيبولو كيدان أمنتي أبولو كيدان بكريستوس يصدق وكريستوس كي مسخه للمسيح إبراهيم عسرت حد ولا أركبوه كما تشي مستبهلة آمين يلهم بأمنة تسالموه ما تشير شناتهم سمع نيرك ولا أقول له حقفون كريستوس حدا خاوم يسمع أن كانوا سمع أن أشحات إذا أم كي ترفع ومولو أمتم منفسهم أبيت سأل حمسي لكم إبراهيم عسرت دخلت عسران كلتن أم منفس أم منافستي قد قد سالن تارك أنا تسأل حبو مولو أم بمولو أمن ترى بولي كده نحدش كده أن أملاخ إسرائيل أنا جستات نقص نقويت قويت أنا ملخ بمولنا دحر تنسائي أبتدى لو بوتا ترخبنا أبتمر آخر ركبنا بمولنا مالك بمولنا أبراهام بل إيسا بل ياقوب بل ساميئل بل داويت بل حنشم بل هيبن بل تيدروس بل كلهم زيهم سايزا قل قولوا إيتوا على اللوخ برخت بل قدس بل تخست بل كلهم أبزل لما أكلكم ناقوي تاسب ما مقوالي بل كل سكابزو جمرو لكم بمولوكم بمولوكم قدسان شنكم اتولو انجي قبرو الشعر رمتات شنكم اتولو أبز مرع الله أبز مرع أسأل لهم كده أنتو هاي تيزي بلوكم قدسان حد قزي قويتا يس كرسوس أما تي واس عسران كلتان دبالا غال تمثال نيرازي سيمبول انتايلو كيرس كيت أوعى يوم يلوسي تم عدو ما تأوعوه يلو مرع الدالي له أي أنا سبيتي إتلو خلوة تحدخا أي سبيتي سي بليتي إيو خراخ با سبيتي تخونت مغنياتي جن تحدخا أي قرات كستاي قرسي السخمان نايزر إقزي كونن كل تمانا تريخمو فيكي إزي أمانيهم تم دلوس أقوو تم سرع الأوان كيدو ولي لوم حنكسات عورات لمسامات بعد زيهم قدولا أكل أنا نسخاتكم من تمثال مالتي بمولنا مستزمانا تامرع تامرع سمي لأني راي لوا حادي كدان مرع زي تخدنا قنا أوني ريلو كدان زيهم تاي تخدنا يوم آتيوم كدان السخون تاي نورون كدان كدان نايم تاي مسالي رأيوه زكرا سلست غاب حدس على سلستة على إياسو كهان إياسو كدان يبالاش تيت أنت خصصه كدان كدان تي تبيت إياسو عن حدن عسرته كدان صدق البس كان إزبل كدان هيوتي أنا كدسان أنت دا عركيلو كدان مر عودي تخدن كأوت شيخم قال حاود ريبويلو أوت ألم ريبويلو كدان يتخدن إذا ما لا ترسحوه ويد محمد نتنتقو ويد ما قول عبالا شاتلو مالته يكون انت خدان تاي مالت ناي صدق خدان اي تخدنن تاي دا ناي غزا رؤس خدان تخدي ناتو كريستوس ذهبو خدان دي كونس كريستوس لغسلو صدق تو هبت وهاب ناي صدق دي كونس ناي غزا رؤس صدق فرساويان يمزيوم نعون كو قسري تزاري بوا تزاربا علنا زبلو ناتنا خدان علنا ناتنا صدق لنا ناتنا حيوت علنا زلو نقالاي كدربو يخم يلو مسيل لهم تاي مالتي حلف كيدو سلس واتا بزعبانا بايزار نيرو بزعبا خاوه لا بخو كدسان أبزي كدان مرعو إزي ما بل عسر سلستين عدلنا أبز مرعزي من يعدم تدائلنا بمولو كدانهم دس عدو حجي أستوعلو أبزي آ فيري سيريس إزوم كدانهم دس عدو من يملنا يوم من يملنا يوم كدانهم كم شاش دس عدو توهيباتهم كم زي حجي بمنفس توهيبنا تأمن تتركي شعوكم بأكل تترك خدان تمتي سياس سان حدن عسر تسك بوست قبروه تنبتي سياسان حدن عسرته رأيناي مرعاوي ناي مرعا كاردي مالتي هيا يا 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 تكارد تواهبنا نحنا تقبلنا اينا خا تعلت نتبيا زلنا التكارد تواهبنا يوس تعلت نتبيا لنا كبرات عدومات تباهلو او ماي لورد از ما دي بيت سبي ناتي سبب الوهي بالناي ناتو افيسان كلتا دك عسرة دك عدوم نقدسان سدرابيتنا املاخ دك عدي يوم زيوم يبتصحوني أميلو يبن ناتاكار على ترايت بيال لنا قدوسان سوسان حد انت بيتسيا سوسان حد فقد عسرته كدان مسقانا ويد ما كدان صدق هاب كان نيزبل كدان لايف
ትዝብለኩም ሉቃስ 15 ካብ 1 ክሳብ 32 ክዳኑ ቀይሩሉ ኢልዎ መጀመርያ ጠፊኡ ምስ መፀ ክዳኑ ቀይሩሉ ክዳኑ ቀይሩሉ ክዳን እዚኦም ከዓ ፃዕዳ ሻሽ ክዳን እንታይተዎም ተዋህቦም ኢልካ ተዋህቦም እምበኣር እዞም ፃዕዳ ሻሽ ክዳን ተዋህቦም እዚ ፃዕዳ ሻሽ ናይ ኣመንቲ ፅርቂ እተኮይኑ እሞ እሞ ከምኡ እተኮይኑ እንዳኣ እታ ራእ ራብዓይ ምዕራፍ ኣብኣ ከለና ማለት እዩ እታ ራእ ራብዓይ ምዕራፍ ብቐዳማይ ብተንከፍናያ ከማን ከም ኣላቶም መስለኒ ፍቅድ 4 ራእ 4:4 ኣብ ዙርያ ትገንሸል ከዓ 24 ዙፋናት ኣብ ዙፋናት ፃዕዳ ክዳውንቲ ተኸድኑ ፃዕዳ ክዳውንቲ ኣብ ርእሶም ኣክሊ ወርቂ ዝገበሩ 24 ሽማግለ ተቐሚጦም ረአኹ ሪኢኹም ፃዕዳ ክዳውንቲ ተኸድኑ እንታይ 24 ሽማግለ እዞም ፃዕዳ ክዳውንቲ ንክደኑ ከመን ኢልዎም ኣመንቲ ኣብ ራእ ዮሃንስ 19:7 ስለዚ እዞም 24 ሽማግለ ኣመንቲኦም ትበሉ ንኹም ኢና ክዳኖም ስ እዩ ፅድቂ ናይ ክርስቶስ ተዋህቦ እዩ ተዋሃብናየ ፅድቂ እዩ ማለት እዩ ኣነ ብጣዕሚ ካብቲ ዝገርመኒ ማለት እዩ ከምቦ ከለኹ ሻሽ ፃዕዳ ክዳን ተኸዲኖም ድብል ክዳን ሊተራሊ ማለት እዩ ክዳን ናይ ቅዱሳን ፅድቂ ኣምላኽ ዝሃቦም ኢሉ እዚኦም ሰባት እዚኦም ማለት እዩ እታ መበል 14 ቅድሚ ምላስ ና ሎሚ ንሪኣ ዲና ኣይንሪኣ ናይ ፈለጥኩን 14 ኣብ 13 ቅሩብ ግዜ ወሲደ የ ክውድእ ምክንያቱ መበል 14 ናብ ኩናት ኢና ክንመርሕ ናብ ምድሪ ክንምለስ ኢና ኢና ክንብል ናብ ምድሪ ክንምለስ ኢና ኢና ክንብል እዚ ኣብ መበል 13 መን እዮም ክምለሱ ኣብ መበል 13 ግ እንታይ ኢልና ኣለና ኩሎም እያ ስለዚ ኣብ ዙርያ እቶም ኣብ ራይ ዮሃንስ ተዓዲሞም ዘለዉ ንመርዓ እታ መርዓት ተኸድነቱ ክዳን ሃብዋ ተባሃላ እንታይ እዩ ፃዕዳ ክዳን ሻሽ ድመስል ፃዕዳ ክዳን እዚ ከንታይ እዩ ኣምላኽ ዝሃቦም ፅድቂ ነዚ ኣብ ራይ ዮሃንስ 19:7 ኣሎ ኣብ ራይ ዮሃንስ 4:4 እቶም 24 ሽማግለ እንታይ ኢልናዮም ኣለና ኣኽሊል ገይሮም ኣለዉ ኣኽሊል ከዓ ናይ ኣመንቲ ጥራዮም ሓሙሽተ ዓይነት ኣኽሊ ኣመንቲ ጥራዮም ዝቕበሉ ኢልና ርኢና ነርና ኢና ስለዚ ሓደ ኣመንቲ እኦም ኢልና ካልኣይ ፃዕዳ ክዳን ተኸዲኖም ፃዕዳ ክዳን ተኸዲኑ ከዓ እዚኦም ኣመንቲ እዮም ሪኢኹሞም ኣለኹም ራይ 17 ራይ 19:7 ማለት እዩ ሳልሳይ ፍግም ኢሎም እዮም ልኹ ነይሮም እዚ ከዓ ናትና እዩ ማለት እዩ ናትና እዩ ማለት እዩ ስለዚ ኣመንቲ እኦም ኢልና ካልኣይ ከዓ ራይ ዮሃንስ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ዛዕባ ቤተክርስትያን ተዛሪቦም ዝፀንሐ እዩ ንዓረአያ ኢልዎ ድሕሪኡ ግን ቤተክርስትያን ድበሃል ታሪክ ክሳብ ምዕራፍ 19 የለን ካብ ምዕራፍ 4 ስለዚ ቅዱሳን መርዓት ገንሸል ተዓዲንኩም ሽዑ ኣብ ሰማይ ምስከዱ እንታይ እዮም ተበሉ እዚኦም ዕዱማት እዮም ተባሂሉ ናብታ ተኸፍተት ዓባይ ገዛ ክርስቶስ ዝኣተዋ ካብኡ ትመርዓዊኣት እዩ ንሕና ከዓ ናብኣት ኢና ክልቴና ተዳልና ትመርዓዊ ሕጂ ተዳለው ንበሃል ኣለና ሽዑ ግን ሰማይ ስለንፀንሕ ተዳለም እዮም ኦረዲ ዝበሃል እዚኦም ካብቲ ብርቱዕ መከራ ዝወፅ እውን ኣለው ካብቲ ብርቱዕ መከራ ዝወፅ እውን ኣለው ናይ ብሉይ ኪዳን ኣመንቲ እውን ኣለው ንሕና እውን ኣለና ብሙልእና ማለት እዩ ብሙልእና ክንቅፅል ስለ ዝኾና ምሳና ፅንሑ ብሃዋርያ ሕነሽም ተዳልዩ ዝልቀቕ ቪድዮታት ብኣጉ መታን ክመጻኩም ነዛ ቀያሕ ሳንዶቕ ወይ እዛ ደወል ጠውቑ ንሰፍሐ ቃል ጸጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምጽሓፍ ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና ከምኡውን ብሃዋርያ ሕነሽም ዝተዳለዉ መጽሓፍትን ሲዲታትን ንምርካብ በዛ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ቁፅሪ ይርከቡና እዚ ናይ ፀጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበፅሕ እጃምኩም ብምምርካት ተኻፋሊ ዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሽፕ ወይ ሓቢርኩም ዓየት መታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሽፕ @gmail.com ብምፅሓፍ ወይ በዚ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና ንስኻትኩም ብሩኻት ብሙሉእና ኣብቲ መርዓ ብሓንሳእ ክንራኸብ ኢና ማለት እዩ ንረአ ኣዲና ገፅ ንገፅ ሰዓል ኣብርሃም ይስሃቅ ኣብርሃም እሱ ክመፅእ ኢለ ኣለኹ ሰዓል ኣብርሃም ይስሃቅ ያቆብ ካልኦቶም ክንረአ ዲና ክንመፅ ኢና ኢለ ኣለኹ ግን እቶም ናይ 7 ዓመት መከራ ተወልድ ቤተክርስትያን ናይ ብሉይ ኪዳን ኣመንቲ ንሕና ብሂወት ንፀንሕ እቶም ደቂሶም ዘለዉ ትስኡን ኮይና ብሓንሳእ ንራኸቦ ኣብዚ መርዓት ትገንሸል እዩ ማለት እዩ ንምንታይ ኢና ምፅኣት ክበሃል ከልኹን ሕጎስ ጥራይ ዘለና ማራናታ ክትብል ዘለና ንምንታይ እዩ ክንመፀ ኢና እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ዋይ ንምንታይ ናኹን ሕጎስ ጥራይ ዘለና ኩሉ ሻዕ ደስ ክብለና ዘለዎስ ንምንታይ ምፅኣት ክንገር ከሎ መርዓት መርዓዊኣ ትረክብ ስለ ዘላ ደስ ኡል ቁፅሪ 1 መርዓት መርዓዊኣ
حدار زعاتخن دك انستيو ويدما اب حدار داتخن دك تبعتيو فلي اب دك انستيو سمعيت اتي خزارب اب غزي مرعاخن دسمعكن سمعيت وي مرعاو مصي خوز دكن دلو سمعيت جست كمي مخان تفلطي خون دلو هنت انت نفلطينا مالتي نمنتاي ناخذ حقوز دك بانا تينا مرعات مرعاوي يمتص سلازلو ناي جدد ناي جدد ناي جدنيا كتحقوس مالتي ناي جدن ناي جدن افتي تان حموش انا تخزاري من منتهي انا متصعب كبال كل حقوق زلنا ابرا يوحنس اب عسران كلتن عسر شو عت حدا قال الله را يوحنس عسران كلتن عسر شو عت خمزي بل التمنفسن التمرعاتن نعا يبلو قالو تسمع نعا يبل تسمعت الله يمتع دلي ما هوتكم يركب تمرعاتن تمنفسن تمرعاتن ና ይብሉ አለው ዌልካም ማራናታ ይብሉ አለው ቀዳማይ ንሕጎሶ መርዓስ ለዛአኸለ ናይታ መርዓት መርዓስ ለዛአኸለ አብራ ዮሐንስ አባ አፍታ ማራፍ 10 ቻተ ተሪኹማ ጾቦ ገር ኢብራሂም ማለት ሸዓተን ሸመንተን ተንሐሙሽ ማህናት ይዛረብ ደለኹ ሸዓተን ሸመንተን ራ ዮሐንስ 10 ቻተ ሸዓተን ሸመንተን ያ እሺ كم دمت بزح سبن كم دهاي بزح مياتن برتعنا قدان زبالة خاء بتخل زغل إجزابير عملاخ نجسيو هالليلويا مرعت جنشل بتحو مرعت وانت دالي الله ها نتحقص به ولنا نعون كبرنا هاب كل خلو سمع با تمرعت قريبا الله ترحو سخاء تدال لخوز ده نتحقص به ولنا واي نمن تاينا نحقص متساعد كبها الكلو من تا كبها الكلو زين شقرر زين فرح نمن تاينا كن قلب كن وسات لزلنا مرعات مرعو ما تسألو تبعيلو مش قرار يلن مسم بات يلن فرح يلن قويتا يسوس كوم إلي تذاري بكو أول قليو هان نتصبو غيرو دي تقوم إلا دك مزامر تخام سولو أبسال سايم عراف كم زيلو تاي دك مزامر تخاي تقوم سولو وكمي دي مرعو خلصي إيش قرارو ديو ميلكا نانانانانان خونا كيلني مرعو ندحر دقاء قالو مرعات انت هيتخوني أي شقررني فقد عسران شعاتن وانجلو خان سلس عسران شعاتن اتو مرعا زلاتو نسو مرعاويو اتو دويل نعوسا معارك مرعاو قنا بدون اتو مرعاو ازي حقوس داقيم اذا حقوس تفتس اما اما درخو لو تزاروي مرعا تو مرعاوسي ويدو معارك مرعاوسي ها اتو مرعا دلاتو مرعاو اللووز يقوم مرعوتي مسملة يحقوس برتو معروخي لك كلو مصوم خييد يايلوم تباحك حزني اميلوم مستمل سخة يحقوس قدسان واي نحق وستدائلنا تامرعات نمرعوي سنخ تركب زخنت نحق وست دس يبلنا دس يبلنا نحق وست كلاي انتا خوين انا ازينا نحق وست انتا اي نمتا اي بخ زبلنا نمتا اي متساعد كنقر كله داقا ماي مملاس كنقر كله مقلاب بيت غيسان كبهال كله مشو قرار يلن فرحات يلن مدنقات يلن مبهرار يلن ترتر يلن نمتا اي حق وست نبلت الايلنا اتن ننافقو سلسة نقر كزاربي ننافقو ندافانقو نتسبيو ودا املاخ سلن رخبو زاد داقا ماي اي تننافقو ندافانقو نتسبيو ودا املاخ سلن رخبو ابرومي سالسة معرف زيابير سمس كنيخن ابرومي شامنا معرف دا يا عسران سلستن عسران اربعتن كم زيبن نسوترا يكونن نحنا بخورنت منفذ زلنا مسلو لنت مالت مدحن سقانا ان تتصبنا بوشتنا نسكور قرا لنا نسكور قرا لنا نسكور قرا لنا بوشتنا نسكور قرا لنا تاين دا تصبنا مدحن سقانا ان تتصبنا نسكور قرا لنا سلاز نزي نتصبيو غويتا سلا نرخو اب افتا كلا قرنطوس حمشه معرف كلا قرنطوس حمشه معرف نزي اصبو غير ابراها اشي ابز كلا قرنطوس حمشه معرف هوري باولوس انت يبلنا يا بير استمسكن يخن شومونتن تشعتن كاب شومونتن تشعتن غناخه امنتن لاتنا او ماي لورد جيسس اها كاف سغا غيزنا مس غويتا كنبر ينا مش بلا دليا دلهو اكزاكت قال نزي اتبرها نزي حج خنقرا صنحكو مالتي يا اب كلا قرنطوس حمشي معرف يا فقدي كلتن سلستن منمكوا لبوسات تخونا عرقات كوينا خير ركب تاسمياوت بيتنا كلبس
اننا فقنا ابزي ندفانق علونا اننا فقنا ندف سيز متساعد كبال كله كلا اي مملاس كريستوس كبال مقلاب بيت كريستيان كبال كله فرحات كبانا تقنطيتو دنغات كبانا كم احزاب وو دين بتايدا يس نبلتا فنياتنا ندفانق صنيحنا كننافق صنيحنا كنصبيو صنيحنا سلا نرخو بدلنا قدسان ابراوان تشعتكو اسران شموت تصبو غير حواري باولوس كم زيل تزاري بلو نا ابراوان صحاف سو يلس لزا امن ابزي ابراويان እግዚአብሔር ሰመስከን ይሁን ንሱህ መለስከሎ ንመን ከምዝብለስከ ዛረብ ኮሎ ኮ ጽቡቅ ይርገሪ ጾል ንሁሉ ሰው አይኮነን እብራውያን ቻአተ እስራን ሸሞንተን እሺ ከሙሃ እትና ሐጢያት ምዝሐት ከርሐቁል ሐንሳ ተሰው ክርስቶስ ንምድሃን ቶም ዝጽበይዎ ኻላ እግዚአብሔር ብዚ ሐጢያት ግለጽ ንሁሉ ዓለም አይኮነን ነቶም ዝጽበይዎ መጀመሪያ ዝመጽ ነቶም ዝጽበይዎ ስለዚ እንተኾንኩም ይኹም ተሕጎስ ተዳልካና እትን ጽበዮ እትን ናፍቆ اتخذكر كلن الدفانا اسوس لازمات كلايتيميتوس 48 وياي ودي امنتي حلي حجي خا تداليل لي زلو تداليل لي زلو اسبع عوت وتقول اخلي تصل كرك مخيدالو ازقنا عيطرا يكون يلو نتم دحري تصبيو خماين كما خاطكم تم تصبيو زبل انت خونين حقوس متصاتكم بهالكونو تيلنا ندفانا سلازخونا نصبيو سلاصنحنا ሳልሳይ ተስፋና ስለዝኾነ ሱኻለ ተስፋ ስለዘይብልና ሓንቲ ተስፋና ሰ ንዑኻ ገጽ ንገጽ ክንሪኦ ስለዝኾና ኦ ማይ ሎርድ ጂሰስ አዶኖ ዋት ካን አይ ሰይ ገጽ ንገጽ ክንሪኦ ስለዝኾና ምጻአት ክባል ኮሎ ንበኪ መምላስ ክርስቶስ ክባል ኮሎ ንነበዕ ኢየሱስ ምለስ ክባል ኮሎ ልብና ይለዓል ምሽ ፍርሓት ምሽ ድንጋጽ ናቱ ሓደ ተስፋና افسون 4:4 الي والله حانت امنت حانت تمكت حدا تصفى ذا تصفى زي اتمكحنا يا قدسان رومي 5 حدن كلتن يو نو بتصفى نمكحلنا رومي 10 تخلت 10 تخلت بذا تصفى نحقص علنا 7 10 شومنت تحقصنا تصفى ذا تصفى تصفى لجبرنا جت نجت يسوع كرويوس لزخنا متصات كبال كله حقص حقص نبل رايو قدام يوحنا 3 كاب حادث سقع سلسته رايو انت اعتبر رايو مو ولد املاح تبعنا كنبال تا ابو كميز بلا فقها بنا كم اونينا انتي كم نخون اي تقل صنغنا نعو مسر انا يغن كم تازلوا كنرينا مو نعو كم نمسل نفلطينا سبل اذا تصفى زي ازلاتو كله كم تنسو نصخنا غزار سينصي تصفانا سلن رخبو ماينويح عمل تصفانا ماينويح زمان تصفانا ገለገለ እንተመንየሙን ተጽብየሙን ለማቀብር ገስኪስ ገስኪሶም መንፈሰም ካብሰም ያሉ አብ ተጽብት ነዚህ መጽሐፍ ከዛረው ኮሎ ቅዱሳን ቲቶስ ክልተ 10 1 7 13 ምምጻ ናይት ብሩህ ተስፋን አምላክናን መድሃኒናን ኢየሱስ ክርስቶስ እንዳተጸበና እንደ አይነ ተስፋ ብሩህ ተስፋ ደሽቅር ተስፋ አይኮነን መርዳ አይኮነን ሐዘን አይኮነን ኡይ ደብል ብሩህ ይምበር ኡ መጻአት ከፋል ኮሎ ካብ ሕጂ እንጆይኹም ትብሩ ማራናታ አሕጎስ አለኹ እዘልል አለኹ ሓደ ሰብ መጻአት የልኩም ፕሪች ኦ ስበኽ ይኹም ትብሉ ንዓኻ እንዲ መጻ ሉክ አት ዚስ ቱ ወርድስ ንዓኻ ክመጻልካ እዩ ንኣሕዛብ ግን ክመጾም እዩ ንዓኻ ይመጻካኒ ክመጻልካ እዩ ክመጻልካ እዩ ንዕኦም ግን ክመጾም ቀዳማይ እንታይ ኮይነና ብጻአት ክባል ኮሎ ኹን ሕጎስ ዝግባእ እናንታ ይለለኹ መርዓት ንመርዓው ስለትረኽቦ ካላኣይ እቲ ንጽበዮ ንዳፋነቆን ንናፍቆ ዝነበርና ጎይታ ብኣካል ደይረኣናዮ ብስጋ ካብኡ ርሒቕና ደለና ብመንፈስ ንምሳና ንምስኡን ዘለና ኦ ስለዝመፅእ ሳልሳይ ፊት ንፊት ስለንረኽቦ ፊት ንፊት ስለንረኽቦ ረብዓይ ምኽንያት ሓዘን መርገም ኦይ ዋይ ዋይታ ስብራት ልቢ ቆጣ ስደት ነውጽን ማዕበልን ደግሙ ስለዘይነርዮ ወይ ከንሶወር ስለዝኾናታ ራዮ ሃንስ እስራን ሐደን ራዮ አንኒ ማሎቮላ ዘይና ኑኑኑኑ ዙ ያባሊ ቫንዘ ዛዙማ ናንዲ ላሌላ ሶማኒ ና ሎሎሎላ ሌላ ሰይና ራዮ ሃንስ እስራን ሐደን
ناكزي أبيرك أرك أخفتو آني ريلي فأدر بعت إنجوي يزقورو لكم الله أملاك كآ نبزلو نبعت تبع انتم كدر رزي تقدامي حالي فيو دحر داقيم موت أيكخونيو دحر داقيم حزن ويج أوج أو ويج سعري أيكخوني خمل كلو سمع تبزفان تقمت أخا أنو نخل حدس الله خبالي إذا قال أمنن حقا إيو كاتيلو خازي خونيو ألفان أوميغان مجمرتان مودة أتان آني إن السمعي كاب عين ماي يوات كوبا إبالي حزن يلن واي واي تا يلن تبالا شوت علم يلن نخل حدس فليت كنف حلي منفسا وفليت كتري نخل كل زبقان انتاو علم بناي سبا تنقل كفاءا بناي بوليتيشان ساينستن علم ملي يدول كل ايديولوجي برين واش اري حدي سماين حدش متر نبعت زي بالله حزن زي بالله كم تفقد كم سما يدول امدري خم بولو كوتو بايلو او ما لا سدايا بور افاتايا اما نخو زلو وزيو دس كبلنا زلو وزيو قدس ما تشرشا دست بلن حمشيت نتو خزارو زي بليز لو ما علت بي يسوس واي نمتاينا مصات كبحال كله قال اي مصاك هاتا سمعني نا اغزابير بيتسب بليز سبخت سمعني ممهاران سمعني اذا خبل كله املاح تصوعكم ممهاران يزبلكو املاح تصوعكم سبخت يزبلكو مالت كل يمسح قد زغن صلو دولو مالت عادن زمانو خبيديو كارتوم املاخسي كم دليتو دي زارب زغبر انا سيبي زارب ايدلي كنت خلقكم دلي حمشيت نتعري وما تزب املاخ متصات فايل فرا راح يول مرعات كم الى مرعو ندا وصات فرحت شقرر كم الى تحبا معلت انديتا اتا معلت كوي سمعان ندو انا زي اخلكم اي تفطن بكم اب غلغل علامات قدام ما يسفرد وهاو بغلغل خبل العالم اون بلانس كله نمر اوتكم زحلفو تاريخ ابغلغل عتاتكم زلي تفوتن ديخو معالتم يتباهلو وابعدنا دول كاكو خاصلف معالتم تباهلو ترافيك وي دول دول ابغلغل معالتي سم معالتي اون تباهلو تاكو معالت ناتنا معالتكو يا ناي منتاي مش قراريو ناي منتاي مفرحيو ناي منتاي مسم باديو ناي منتاي هو متصاعد كبار سب كسم بتن حدا مو خا متصاعد زكرون كورونا فايروس مصاي ايوالا مس مصاي وقمس بسحيك شعوه تقصد ما تقلم ناي متعاد نسحة آبين يركز كل زمن مسكرون هذا متعاد نسحة دا تقاق أخو الأخرى نسحة شعو معالتي سمعني حامشيت نتفخ زارة بعد اللي دلو خزي ممز ما تأمر قمنا نحات يأتنا نكبهان حامشيت نسحة فقط أم لأخد يس مستقير كاتا نسحة تملس اتب ببادون الدمالة لس توقوان هزبي أم لأخ قطعيد لك حاول شيء تقول من تاينا أتسأل الحق وسترايلكم نحوار وسخن نبرينا زخبركم تخاتاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيوتو زهابني هيوتي كبود اللي أمونا ينسحة صالت كتسالي دلي اتولو إذا أنا زولو قال داد دحرية دقمنا وكدما أملاخ نغرا قويتا يسوس يمسكنا كالو ألكاق سمع قزيست زهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملو لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتى فطرت كوينه بسم يسوس امين